أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائه أجمعين. أما بعد قال الله سبحانه وتعالى وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. دريني بحسبه صبر بآيات في أفراد كني فضیلت کہ گئے قسمی انسانی کا دم بیت ہونا یا گا قسمی بلا بنچت چت ہونا دو اخلا صبر بیایت بولا چام سے حساب کو اجر ثوابیت دوی بارینو خدای سحمزات کو اسی کسال بیوت وَأَطِيعُ اللَّهَ وَرَسُولَهُ خدای اطاعت بشک خدای سحم پیغمبر اطاعت بشک وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ في تنازع ما بس اختلاف ما بس هرگز چک چک نا به اختلافی وجہ سے یا تنازع وجہ سے چک چک لیکن پراکنده مسون دو سونارنا چگوی این زبانه کی تی شان و شوکت کو ختم گئی وتذهب ريحكم زبانه یعنی ہوا نکل جائے گی نتی بور چیت نارنا دے بور کو خٹ پمت کمل پتہ گلے کھم کتا اختلافی لیت پچانا یا جو مطالق ہونی کا رجال تباید کو یا گا قسمی جنگ چی انا دو ہے انا لنا چی گوت زبانه دشمن لا کل اندازہ گوت تیش تباید دیو پر اختلاف ما بس ان اللہ وصبرو دیو کھلا کسر بیو وصبرو صبر بشک ان اللہ مع الصابرین چا زبانه من تخنا چھتی کہ خدا صبر بکھن کننا یم گویت تادیو بابا جنگ کو جدال بی آیت پی مجاہدین کلا کونی بارین اوم حیت پی آیت چیدو کہ جنگ و جدالی وقت چازے ونعتی ائمہ اطہار تاریخ انہوں من جدہ امام حسن مجتبہ یا اندازہ بس امام حسن مجتبہ سی چاہ کریف حقو سی صلح بس امام حسین نبس بچو خوش جہاد چاہ بس اکثر کو مطالعہ دے چاہ پتہ میں اتخان کنی جاہل کنی دیو چوکس کونی سی اشکال تعمید اعتراض تعمید امام حسن مجتبہ سی معاویہ نے سے صلح چاہ بس امام حسین سی یزید نے سے جنگ چاہے چاہ امام حسن مجتبی فقو سی معاویہ نے سے کوسی جنگ مبه یعنی دیوینو الال اسبابی شن دیوینو علت چیک پا یوین پا امام حسن مجتبی فوج کن وایا چی بس فوجی سردار کو تاتا سے زیبدو سے جرنل زوخون میجر زوخون دوم کون معاویہ سے بولا پینیتا مناب ستوم جی فوج کو کھیت معاویہ طرف سو معاویہ لکھونی سی چیز تشکوس از بس ابشنتاس یلی معاویہ کھان لاغر امام حسن مجتبار کوسنا آیاسی کو گورینو چیز کریشی تلکیوں میں یا اندازہ بس یعنی خود امام علیہ السلام کھری فوج کنیا ایسا کہ دشمنی میں دو بس چی بس معاویہ سی کھولا پینیتا منکون گاما بکائی سو ونی امام علیہ السلام یہاں پر سی چی بس جہاد بیت سنت سے جہاد بیت ولی دیو چوکو دیو احلال بسن دوت کتان سے اختلاف ما بیس گاما اتحادی کھدو گے چیچی لسل چاہتے ولی اتحاد دینو برکت یو امیر المؤمنین کساد یو لا ينعم بنعیم الآخرت الا من صبر على بلاء الدنیا گا قیامت جا اللہ آخرت نعمت چی میتھوین مگر ان کی دنیا کا کھو بلا بنچا چیئے مبتلا سو سکت بس دنیا ایک بلا بنچتے نو مبتلا کو آیت پوچین سوک زیونا مؤمنی فری دیو شغل نعمت چیننا گا قسمی انسانی بیماری ہونشی یا گا قسمی مطالع یولی بلا چی ہونگت یا اخنامی بلا چی ہونگت سے بلا چی ہونگت دیون گا ما چین سوک زیونا مؤمنی فری دیون گا ما کھلا ثواب نا اجری سبب انسو فی گناہ لا بخشش کو آیت پی سبب انسو دیو فری کسا دیو لا ينعم بنعیم الاخرہ گا سوچک لسا آخرت نعمت کن تھومی میں مگر ایک دنیا ہی کھلا بلا بنچے چینو تو مبتلا بے سمیت پا بس بلا بنچے تینو مبتلا سو بھی حساب کو کھلا اسکیا کا اجر ثواب کو کھلا خدا سے شازے بے حسو پیغمبر فی اپنو سے کسر میں الصبر على الطاعت جہاد وافضل من عبادت 60 سنہ خدا اطاعت بندگی بے آیت بھی کا صبر بے آیت پوچھن دیو جہاد بس پر صفرین حق الہی کا صبر بے آیت پولا ثواب حسو صبر استقامت بیان کوچین سو جو خدا سامزاتی بارگاہ ان کی عبادت نہ دوگے دیو جہاد
Demek ki kasal biyo. Salasun man kunna fihi fakat tammat murawwatuhu man tafaqaha fi dinihi waqtasada fi ma'ishatihi wa sabara ala naibati iza nabathu. Peygamber Efendimiz kasal biyo ga suci no agar dis sifat sumpo jama sonarena ho chin zemana ko murawwat naga fahin فإنه يعني مردانگی و فهین دو چیز دیوان من تفقه فی دینی وسی سوسه چوس دین احکام ثابت چوس دین ثابت کو سوچی اینو احکام داره وقت تصدا فی معیشته کری معیشت کو کری او مایت پی چیز الله آمدنی خارج کن دیوی اینو کوسی چی بده و اقتصادی کوسی جلب مقصد کو کری ضبط ہو بھی خاصی بندوبست بد زحمت بد محنت بد سومی رسیز ہے ونگاہ قسمی اگر انسانی کا دم بیت النارنا صبر بیایت ہو دی صفات کو اگر نتینو جمع سونا پیغمبر کے حقوسی کسان بیوات دی شخص کو سولے چاہیے پس لاکھو نادیبین معیشت کو چلا ضروری معاشی زندگی دوسرے متی او باید پی آمدانیون بیایت پی خرچون درا وارگو آمدانیون کم چیدک پا مطنگ سی خرچوس کہتے بیا دو مبیس یا اسراف کو مبیس اسراف کو چیز زرد اسراف کو مطالع ضرورت میت باید بھی چیز کیوں میت کو لین میت کو دیول اسراف لہذا لباس چیلن نا گنچش چیلن نا مطالع گوشت پہ حساب چی یا چھت پہ حساب چی میت کھپت مطالع سی دوست کیوں سے نا جخشک جاگنیس گولے نا دیکھنے خاص تانو جملہ اسراف زرد بلکہ پیغمبر فیق پہ مطلع چکلا تھوزت پا اسراف کو چیز زروین جوز ہے ورنہ اسراف کو نسی یا چاولی دانا چکسا دیوسا اسراف ہے یہ اندازہ بس سو زی حساب کو توس ٹھیک ہے اما ماتان سپاس تامی حساب کو میں یون چوکو گنچہ سے نوین زکہ سے نوین یا گے انسانی گے عمل چین نہیں دیا غتی گے لین دین چین نہیں جون گابینو یعنی قناعت بیایت کو دیو چین زبانہ دیو بہترین انسانی کرداری موسیٰ کاظم علیہ السلام فی آپ سے کسان مثل المؤمن مثل كفتي الميزان كلما زيد في إيمانه زيد في بلائه ليلقي الله عز وجل ولا خطيئة له. الله أكبر. امام موسیٰ کاظم علیہ السلام فی آپ سے کسان دیوت مومنی مثال کو چین زیوانا ترکالی طرف اس کا دو چیز زیوین زیوانا نامی وحلقوے ایمان کو طرف چکولت حل لارے ایک طرف چیک بولا کھولا بلا بنچا تو سا تھل بھی ایمان تھل بھی حسابی کا کھوئے کا مصیبت پسا یا امتحان پسا تھل بھی فی بلا لیلقی اللہ عز وجل ولا خطیعت لہو دو چی بری بلا تابین سے ہونا تا انکی حس کے قیام اللہ خدا ایشی دلا خدا نا ملاقات بیو پدونک کھوئیت پی گناہ گاما دخ چلوا پڑی دیکھ اللہ تعالی معلوم سوچو دے چی غتی کا بلا بنچت چو ہونا یا چی مصیبت چو ہونا رہنا دیو غتی میسپی کفارہ انسو حضرت ایوب پیغمبر نبینا علیہ السلام فی اپنے بارے نے کسال بھی ہوں گے کھوری فی آپ کو حد انرگر مالدار انسو منگس توچی کی اندازہ بس منگس توچی کی حضرت ایوب پیغمبر زان تا انسو جختا زان من دے حساب کو مال دولت خدا سے شہزے بس منگس توچی کی دیکھ کنا زمین کو زراعت کو زیوانا میں حد زیادت انسو دو ساتھ انسان کن گاما حیوان کن گاما زو سے سا یا دو پہ سے سا اخلاق بھی حساب انسو زراعت کو دے حساب کو منگا جیبگا غلام نا یا نور بان سکھان ناس نامو سکھان انسو منگا جیبگا غلام کو چاہیے انسو اندازہ بس تام سے خود مال دولت چیش ازدے بس انسو جاک کو رہنے جاکسک جبرائیل امین شخصنا کسال بیال ایوب تا نعمت کن گاما لن می واخلان ست کری کا امتحان کو می واخلان ست نمان دنی سختی ہوس کری فی آپ کو فرضی صبح سی فی آگئی دو کری فی آپ کو یعنی اقامہ نمازی نیوت پا دا واخلا سخت سکچی کری سنیکت فن دو خود چین سوک زمان حضرت ایوب علیہ السلام فی آپ کو ستریس دوچی سوپین دوچی سکچی ان زمانا شاک ہو پیچھے شاک ہو سنا دے ارباف چھاتے کیوں سنا ارباف چھاتے کیوں سنا یوت پی دے
نور بلان گاما شاب یا سگرا گام شدوس یوت پیده نور بلان گاما دبی کنا ده ساربان کن تا دست نامو دون دخول منگب جیبگه زسوده کم لیکن پریشان حالت نتون چی سوفین ده ونا یا اسکات چی یوت پی سناو گاما سے حالات دبی کنا باغبان کن تو باغ کن آباد بینی کن تو ده نخلستان دون گاما تون کونی ده یا درخت کن گاما لا مطیس که تو پچا ہوتا ہے یا مسموم سوز زهر کنه دیگه همس کم خراب شد یوت پی درخت گاما یوت پی چیز الله دی زراعت یوت پی چیزات گاما دون گاما حافظ حضرت ایوب علیه السلام که آپ کو تعدیم گاما قوانا شکر چی بس کریف آپ کو ذکر خدای رو مشغول شد دو اخلا معلم پو کریف شونی معلم پو تون استاد دو سیان فریاد بین تون چی سو بین زبانا هندوغی تو کو شخص رو جمعه شد دگاما نان دگاما شید ده حساب کو کری کا ده دم دم بگاما تون ده وقت کری آپ کو حضرت ایوب پیغمبر فی آپ کو سجدی نسود خدا لا سجده شکر چی بس وانا عرض بس پروردگارا یعنی سی من hayat yari malin pa yang si lens ngala di chang ni dividu chang ni zati chamet pa agar si di malo farzandan kun gama dun gama nishte ngala shite na durson amma da bakla daksan imtihan ko safame chiyot pin javana खुदा सहमजात वो सी बीमारी नु मुब्तला बस उसमें बीमारियों उसको रिफ्या परगोए का बीमारी में नजर तादी में नु देह साप को बीमारियों उस तादी में अक्सर पोसी से विद्यु पैगंबर को निशान में हावुबुल रुगाला हावुबुल वना दे हावुमुंता दौर भरे बुते को अनक्षों से कोआंगे yang पूरी बदन पे खिरी गजा को यानी कि इस्ताला यो पिंजरे ده حساب بس حضرت ایوب پیغمبر کا پوسی ده همون بوده سوی همون یان پوری بدن مبارک حکومت با دید امتحان گاما پوری کا پوسی برداشت بس اما ده وقت یهودی بنی اسرائیل پی راهب کن تکون نتی مجتهد کن ضربت سو خونی تاد عالم کن راهب کن اون سنا پوری کا پولا خونی سیزه لی ایوب کان چی گناهی بس بی دو گاما کری گناه آساری کام سی چی گناه چی بس بنده من کلی فکر دو ایشان دوستم قسم بس نه خدا شبیه بر نازده نه قبیله خدای نافرمانی نه بس بمد بلکه ناسی قبیله نری دسترخانی که توچه شرگو مت پما زان زوس بمد دیگه ارسا شرگو غریب غربا گاما لفتن دوسته اما چیزوں معلوم مسو دیو یعنی خدا سی امتحان بس لنتین پا یا پھر صبر ایوب معلوم سوچدے اونا نتیجہ ہمیں امتحان کو چن زے ونا دیو کسل جو ہے دیو مڅوس پیشنا څوس پیشه مثال خواتا جسے مڅوس پیشا تا زیتا مجده اما یو او تھاوی کستراخ سے خصوصا مستراخ چتا سے کباب چتا سے تام سے شون بیگو ہری تاسے سے جونے چوخ لو امتحان مالن فیمی یا دم با ماتون فیمی خود شرزن تو صوفی دو کندمی خصوصا بیزه اونازه ونا امتحانی نو مختلف قسمی بلا بنچتی نو کو چاپ خود چیز الله دشو میگ استراخ پازو چوخ چیگین دو استراخ سے مت کو گوارا قامه دو مت کو جنبو قامه دیونه مثال چیگین یا اوپر کسال جو اشد الناس بلاء الانبیاء چوپ پچ تھالے امتحان کو سوی گو سے پیغمبر کو لکھا سے پیغمبر کو لکھا ہے امتحان کو یا عام می کھاؤ ہمیں ثم الذين يلونهم ثم الامثل فالامثال سخت ترین او بھائی امتحان کو خدای پیغمبر کو لکھا سے دئی بار لجے نا دے پیغمبر کو نی تابع بکھن کو لکھا بیا دونر گلو کھن کو لکھا کہ دو امام جعفر صادق کے اپو سے کسان بھی ہوں قال لا ولكن ليسمع انينه وشكواه ودعاه الذي يكتب له الحسنات جنگا مچین سو زیوانا کسان بھی ہوں انا جنگا ما گناہ صرف گناہ ہی وجہ سے بنا تریس امام ina judi imtihan ga ma ata sa jide ko ya gunah hal bana so masa dusa ata sa zeret nati maashron no chi do he mana ya khone gunah yespat hal so bin
इमाम फ़ाक़रती सवाल है जी इन जो या ओ मैं भी बला बंचत गामा माती गुनाह से वजह से इन जो कसर बिना दो मैं सिर्फ गुनाह की वजह से ओ मैं इम्तिहान को उन्हें चीफ हरे मोमिन से वरना खुदा इस सहमजात को सी माता में ब्यायत भी दिन नाला व फ़ुगान को आख़ुज़ारूं दुआ को दून खुरीफ या पे दरगाह है न माता में से आख़ुज़ारी बयाना यूं गामा हसनी नुस्ते matala musibat jose matala ngwana ya matala ga ko sumi do gwana dom bet hone do gwana dunga ma khuda se hasanin uste bas mu'min farichin sujud digama chugo ne'mat insu imam Ja'far Sadiq alayhi salatu wassalam fi aqwasi riwayat bet ki jakune najachik menga chik peygambari fi aqwashi peygambari fi aqla da'wat bes kosi nangenu puri nangenu da'wat bes kes peygambari fi aqo fendangenu dakhil su وانا دوسه بيعمل اسكات بوم دوسه شادو से अड्डा था भी وانا दी शख्स में से बियामे ये सो गया पे कभी से देख तो अड्डा था मना दे बियाजन तो गप तो बोते क्यों से गया पे नहीं ना पेरेंट जियो सो गप तो दे पेरेंट बोला को ठाप जो से ना तो मचा आवाज गया बुतो से ना पेरेंट पे का फोक्स ना कोई पेरेंट को ठाप जो से याद है बियाजन तो चोर ला सका मचा मचा पर पैगंबर का कोसे ताज्जुब है ना ये भी वो से जरा या रसूल अल्लाह या लो ताज्जुब सोचा माला आज तक नी का सो इम्तिहान चिबाओ हमें मगा कैसे मेरा नुकसान जिसो या अंदाजा बस दे बेबजन चिक समझा पड़ा बढ़ गया करो से ना पैगंबर का कोई ना नुजान मर्दस पर लोग पैगंबर का लोग दो चार लोग से शाफिन सो जरवाना ले मोमिन का बला बंचा तो क्या होना खुदाई रहमत इसी ने क्या थाकरीयत पिना क्या खुदाई रहमत इसी ने थाकरीयत पिना दे वो परी इम्तिहान को मोमिन का मोमिन सो मताला दूंगा मती गुनाह को ला बख्शिश ब्या परी मती नेस्वाला बख्शिश ब्या परी हस्के क़यामत ला नेहमत को ना मतान बिरमो ब्या परी दी वो परी ना खुदा से मुख्तलिफ कसबी मताला बीमारी तमन्ना या इंसान ला मौत वन्ना जवानी मौत वन्ना दूंगा मा अताम फरी ईशन सवाबी सबब इंसु चाजर वना दिगा मा मसाइब गावी का खुदा ला शुक्र चागर शाखना रे दूंगा मा अताला सवाबी मौजिब इंसु देव फरी कसal बिवा गा कसबी मुसीबत चितंदा रे ना इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जरवयत को और खुदा ला शुक्र ब्यायत को दूंगा मा अती का फरज़ इंशाअल्लाह मतंगा मला गा कसबी يقصد دم دم بيمي تون تون نار نصبر بعد بتوفيق شد